عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم ووسع مخرجهم. مجلس دی قبولیت دی خاطر صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ درود ایسا پڑھو کہ آل محمد راضی ہو جائیں۔ اللہم۔ دعا ہے پروردگار عالم تہاݙا ٹورا عظیم عبادت شمار فرماوے۔ کریم اللہ، ایں ذکر دا صدقہ بانیان دے، مرحومین دے درجات بلند فرما۔ امام زمان دے ظہور تعجیل فرما۔ تمام دعاواں دی خاطر، قبولیت دی خاطر بآواز بلند تلاوت فرماؤ۔ اللہم۔ کوئی لمبی مجلس نہیں۔ میرے بعد بزرگ ہن اور دوسرے بھائی تنویر عباس شیخانہ صاحب تشریف رکھدے نے، تو ہر ذاکر واعظ نوں یقیناً جلدی ہے۔ میں ہک سطر سمجھا کے ہک ہی ویݨ کرنا، اپݨے عزت والے مہمان دے حوالے ممبر کرنا چاہنا۔ سن 56 ہجری آئی، امرؤ القیس دی بیٹی آئی، نام ہائی ام رباب۔ اس بی بی the ݙولی جناب سیدہ دے دروازے تے پہنچی۔ عرب دا قیصر جیویں رواج آئی، جݙاں کئی نوحہ آوے ہا، ترائے دھیاں علی دیاں قرآن دے سائے تلے اس بی بی نوں اپݨے ویہڑے چ لے آئیاں۔ سامݨے میری سئیݨ ݙٹھا ہے، ہک چھوٹی جئی ٻچی ہے، جیندا میلا لباس ہے، یتیماں آلی شکل ہے۔ بی بی رباب پچھیا ہے، سرتاج معظم سردار حسین، اے ٻچی کوݨ ہے؟ حسین فرمایا، میں غریب دی دھی ہے۔ اے روندی کیوں ہے؟ سیدہ آہدا، ایندی ماء مر ڳئی ہے۔ جݙاں دی ماء، میں صدقے جاواں، میں صدقے جاواں۔ ایندی ماء، بسم اللہ کراں بابا، میں لکھ وار پڑھدا رہواں۔ اے میں غریب دی دھی ہے، ایندی ماء مر ڳئی ہے۔ جݙاں دی ماء دنیا توں ٹری اس، وت چپ نہیں کریندی۔ بے وارثاں آل ویݨ کریندی ہے۔ دلہن آئی سردار دی، زوجہ آئی سردار دی بیٹی آئی۔ میری سئیݨ نے نفرت نہیں کیتی، اس سئیݨ نوں چایا، ہاں نال لایا، سر چم کے فرمایا، رنی نہ کر، اڄ دے بعد تینوں سکی ماء یاد نہ آسی۔ میں صدقے جاواں، میں صدقے جاواں۔ میں ختم کر ݙتی ہے تعمید، اساں آپ ہی بانی ہیں، اتنا ہی حق آئی میرے پڑھݨ دا۔ وقت گزردا رہیا، 28 رجب دی رات لتھی۔ عباس، جی سردار، فہرست کرنی ہے تیار۔ عباس قلم کاغذ چائے، بسم اللہ الرحمن الرحیم۔ سردار کیا لکھݨا ہے؟ حسین فرمائے، لکھ عالیہ بنت علی اسیرۂ شام۔ ہے میں صدقے جاواں۔ بڑے امیر بندہ ہائی، جیڑھا ڈاکٹر صاحب علی دی دھی دے شام تے وی ہائے نہیں کر سڳیا۔ اپݨیاں بھیݨاں دا نام لکھائس، زوجہ دے نام، نوحاں دے نام، بھرجائیاں دے نام۔ اڳوں لکھیوݨا ہائی غریب دیاں دھیاں دا ناں۔ میں بیبیاں دا ناں پاک کوشش کرنا نہ چاہواں، ہک دفعہ صرف چیساں چا کہ تیکوں سمجھ آ جاوے۔ فرمایا، عباس لکھ فاطمہ کبریٰ بنت حسین اسیرۂ شام۔ پردہ داراں نوں آہدی ہے، ہݨ ہٹ ونڄو، ہݨ میں غریب دا ناں آوݨا ہے۔ عباس معمول مطابق لکھا ہے سواد، جو صغریٰ پاوݨا آئس۔ حسین ہتھ تے ہتھ رکھ کے آہدا ہے، سواد مٹا، لکھ سکینہ بنت حسین۔ اسیرہ ہے، فہرست ہو ڳئی ہے مکمل۔ چاچے دے قدماں تے ہتھ لا کے آہدی ہے، پچھ تاں سہی، ناں جو نس لکھوایا، میں تیری لڳدی کجھ نہیں۔ ہتھ بنھ کے آہدے، بی بی، میں تاں تہاݙا ہی نوکر ہاں، میں تاں سردار دا ہی نوکر ہاں، لکھوائی انہاں ہے تے لکھی میں۔ عباس قلم کاغذ کیتی بند۔ حسین فرمایا، کئی پردہ دار ایویں نہ اٹھیوے، فہرست ہے میرے عباس کولوں۔ عباس نام چاوے، او پردہ دار اٹھیوے، ضرورت دا سامان چاون، انگل نال ٻچیاں نوں لاون۔ او دروازے تے ٻیٹھی ہے میری دھی روندی، اس دے ہتھ تے رکھن چابیاں تے سلام کر کے ٹر جاون۔ بنو ہاشم دے جوان سوار کھلے کریندن، عباس نام کھلا چیندا ہے۔ حسین بادشاہ ویہڑے چ لائے چکر۔ عباس ہر پردہ دار سوار ہو ڳئی۔ ہتھ جوڑ کے آہدے، سردار، ہر پردہ دار محمل تے چڑھ ڳئی ہے، مگر اصغر دی ماں رباب نہیں آئی۔ حسین فرمایا، عباس، پتہ تاں کر کیوں نہیں آئی؟ ہتھ بنھ کے آہدے، سردار، میں نہیں ویندا، ہک دفعہ آپ تکلیف کر۔ حسین ویہڑے چ آئے، کیا ݙٹھا؟ اصغر دی ماں 17 ݙینہاں دا ٻچڑا ہاں نال لائی کھڑی۔ دروازے دو کنڈ آئی، دیوار دو منہ آئی، آہدی کھڑی آئی، سنڄاݨ اوندی نونہہ جیندی خاطر کعبہ دی دیوار پھٹ ڳئی ہے۔ آہدی پئی ہے، اڄ مینوں راہ چا ݙیویں ہا، میݙی بیمار دھی نہ ویکھے۔ حسین کنڈ پچھوں آ کھڑا ہے، فرمایا، اصغر دی ماں، توں نہیں آوݨا؟ ہتھ بنھ کے آہدی ہے، سردار، کیویں ہو سکدا ہے تیݙیاں دھیاں تے بھیݨاں کربلا ونڄن، میں کنیز دی دھی نہ ونڄاں؟ حسین دا ویݨ آیا ہے، رباب، وت دروازہ چھوڑ، میریاں بھیݨیں تھک پئین۔ مرحبا، مرحبا، غریب بݨ کے ہائے نہ کرے نا۔ اڄ کداں ہائے نہ کریسیں تاں کدݨ کریسیں؟ غریب بݨ کے ہائے کر چھوڑے۔ میں صدقے ہو جاواں، ہتھ بنھ کے آہدی ہے، سردار، میں ونڄݨا ضرور ہے، مگر مینوں ہکے ڳل دا جواب ݙے، او جیڑھی دروازے تے ٻیٹھی روندی ہے، او کوݨ ہے؟ حسین فرمائے، میں غریب دی دھی ہے۔ فرمائے، متاں چابی ݙیوݨ ونڄاں تے اڄ سکی ماں یاد آ ونڄے۔ حسین فرمایا، رباب، اگر اے ڳل ہے تاں چابی مینوں ݙے، میں ونڄ کے بیمار دے ہتھاں تے ڈاکٹر صاحب چابی رکھنا۔ جݙاں چابی ݙیکھسی میݙی دھی روسی، جݙاں دھیاں روون وت شریف پیو ہی روندن۔ جݙاں اساں پیو تے دھی ہک ٻئی دے ڳل اچ ٻاہیں پاؤں، میری کنڈ دا اولا لہہ کے گزر ونڄے۔ او بندہ آیا ہی نہیں، میں علی دی دھی دیاں غربتاں پڑھاں، اوندی ہائے نہ نکلے۔ عزادارو، حسین ٹر پیا، متھے تے ہتھ رکھ کے آہدا، بیمار، ہک چابی ݙیوݨ آیا۔ مرحبا، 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 سارے شامل ہو نا۔ میں صدقے ہو جاواں۔ ڈاکٹر صاحب، جݙاں میں ماتم والا ویݨ کرنا ہے، ہر عزادار دی بھائی تنویر ہائے نکل جاوݨی ہے۔ چاچا غلام رضا دعا فرمیسو، ٻاہیں ودھا کے آہدی ہے، چابی ݙے او سجاد دا بابا، چابی ݙے او اکبر دا بابا، چابی ݙے او اصغر دا بابا، چابی ݙے او کبریٰ دا بابا، چابی ݙے او معصومہ دا بابا۔ حسین آہدا ہے، ہر کہیں دا ناں چایا ای، میں تیݙا کجھ نہیں لڳدا۔ ہتھ جوڑ کے آہدی ہے، لڳدا ہوویں ہا، میں مٹی تے نہ روواں۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ میں صدقے ہو جاواں، ایݙوں دھی چاچا جی رنی، ایݙوں پیو ای رنا۔ صغریٰ نے پیو دے ڳل اچ ٻاہیں پائیاں، حسین دھی دے ڳل اچ ٻاہیں پائیاں۔ اس ویلے حسین ڈاکٹر صاحب اشارہ کیتا، رباب گزر ونڄ۔ انج کر کے رباب سئیݨ اصغر نوں ہاں نال لائی آندی آئی۔ اللہ کوئی ماں تے اولاد دا رشتہ ہی ایݙا عجیب بݨایا ہے۔ ماں 100 میل دور ہووے، جݙاں اولاد کولوں آوے، پتہ لڳ ویندا ہے۔ جݙاں قریب آئی ہے، اس ویلے بیمار پیو دے ڳل اچوں ٻاہیں کڈھ لئین۔ ٻاہیں ودھا کے آہدی ہئی، توں نہ مل، اصغر ملائی ونڄ۔ مرحبا، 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 میں صدقے ہو جاواں۔ توں نہ مل، مینوں اصغر ملائی ونڄ۔ حسین فرمایا، رباب جلدی کر، واپس آ ونڄ۔ انج کر کے علی اصغر بیمار دے ہتھاں تے چاچا جی آئے۔ میری سیݨ چائی بیٹھی ہے، اصغر توں میرے کول ٹک پاؤ۔ اصغر میں وعدہ پئی کریندی آں، تیرا سوہݨا جھولا جھلیساں۔ اصغر تیری انگل نپ کے ویڑھے ٹرݨا سکھیساں۔ اصغر تینوں نویاں قمیضاں سی ݙیساں۔ حسین فرمایا، رباب اصغر لائے، میݙیاں بھیݨیں تھک پئین۔ ایݙوں ماں ہتھ ودھایا، اصغر انکار کیتا ہے۔ ہݨ حسین نے اصغر دے کن نال کوئی ڳل کیتی ہے۔ اصغر پیو دے ہتھاں تے آیا ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے، بابا مینوں پک لڳ ڳئی ہے، میں مدینے رہݨا ہے، تساں کربلا ویݨا ہے، مینوں ݙس تاں سہی جو تساں اصغر نوں آکھا کیا ہے؟ حسین آہدا ہے، بیمار دھی، میں اصغر نوں اے آکھا ہے، اڄ توں جو مدینے ٹکݨا ہے، تیرے حصے دا تیر کئیں جھلݨا ہے؟ مرحبا، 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 میں صدقے ہو جاواں۔ حسین اصغر نوں زوار منظور چا کے ٹرا ہے، بیمار اڳوں ول آئی ہے، ہتھ ٻدھے رو رو کے پئی آہدی ہے، مخدوم بابا، مخدوم بابا، مظلوم بابا، شالا ویڑھے وسنی دھی نوں رلائی۔ مرحبا۔ نہیں، نہیں، امیر نہ بݨ، نہ غریب بݨ۔ ہائے مخدوم بابا، مظلوم بابا، شالا ویڑھے وسنی دھی نوں رلائی ونڄ۔ اس ویلے بیمار دا ویݨ آئے، بابا میں ہک راتی خواب ݙٹھا ہے، مینوں خواب دی تعبیر ݙے۔ حسین آہدا ہے، کیڑھا خواب؟ رو کے پئی آہدی ہے، ہک خواب ݙٹھم، او ترائے پھلا تیر ہے، جینوں تیر لڳیا ہے میرا چھوٹا ویر۔ مرحبا، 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 میں صدقے ہو جاواں۔ حسین فرمائے، بیمار، خواب مک ڳئے؟ بی بی آہدی ہے، نہیں بابا، اڳلا خواب ݙاڈھا اوکھا ہے۔ فرمایا، میری دھی کیڑھا؟ رو کے پئی آہدی ہے، ہک چھوٹی قیدݨ ودی رسیاں پائی ہے، لڳدا ہے سکینہ ہے ودی در لائی۔ لعنت اللہ۔ سامعین محترم، دعوت خطاب دے۔